अनफाल में अल्लाह फरमाई का तेरता अल्लाह पतासु के एगड़ा हुए नहीं और इस्लाम तासु के हकारा शिया अल्लाह देना हम से अदर की देना हम से अदर की नबिया आयो वक्त हजरत अब्बास ईमान रावलो नबी अलैहि सलाम पर वो दुबरा तिजारत दुबरा गनीमत के सररा गलियो हजरत अब्बास रजी अल्लाह तआला फरमाते हैं समात्र उस राशा सादा पोर का जो सुबरा उड़ा है सुना उचला मुझे सादा पोर का पोर तो दुबरा के को किताब लिखी सुबुल खुदा जो तवला है नो वयुरा राशा लफा उचत का नबी अलैहि सलाम फरमाइना ولا تصبر توسة ولا شيء وراوي بيرت كم نوري بيه واخي استغفر الله فرمای الله کچه تا پتاسو تی خیر وکتلو یعنی اسلام لدینا وهم سوچند در عطا کی لبغینا هم سوچند در عطا کرو بیا ما عزت مندو قدر مندو اسلام دا پندون دی بہارون دی اللہ بتا صفات اشتا کافی ہوگا سبھی ہو علامہ اقبال فرمائی عقل کو تنقید سے فرصت نہیں عشق پر اعمال کی بنیاد رکھ اللہ فرمائی یؤمنون بالغیب ایمان والو شان دادی جدا پٹوس پر کو باندے آسمان نو قرآن سے سوائیوی نو پیجے کی عقل نہ جگڑا ہو تیار بتا کرو اس کی سوال پہنچا سے پہنچا سے نا عقل کو تنقید سے فرصت نہیں عشق پر اعمال کی بنیاد رکھ بارہ ہماری عزت مندو کرم جو آقا سڑی نہ دخل اللہ وان اس کو چبائی امانتوں نے چیر سے اتانی کنار کڑا دے پاش بائی خلا کلا دے راگے نبیان دے پور تا پور پور چیر پور سے آگے پور سے دا کیوں لگی سمیں آلو دوبرا نیک ہوگا پورے کھڑے رو جڑا اور اب تک سجدے شو بھئی ایسا مارا با مارو رو ماں بخلا ہے دیو مارو رو ماں بخلا ہے دیو بخلا دے فرمائی کہ دیسے رویات ماں پورا پورا روان شما بیا چکر زما کے تراب مائے تو دوستے تماشا ہو کما نو بیا راما ابے زمزم کوئی دا انت ودے دما آواز کو چلانا یا نو ما جواب ملو شو بھائی اللہ دے تاثر ہو کی جب سوق زخبل خور ما رب کریم جبریل تو فرمائے سوچتے کا دوزخیان و جنتیانوں کے شامل ہوگا دا پاور آف اسلام دے معزت مندو اور نور نبی کریم صلی اللہ علیہ وسلم بلا ذاتی خور نوا نے میرا نئے خور وقت نبی علیہ السلام کی وقت پہ حضرت شیمہ رضی اللہ تعالیٰ وہ یہ جنگ کی گیش کو دیلا ایمان نور آتا ہے دیر عمر بعد نبی علیہ السلام معشومانی کے لوگ کڑے دیر عمر بعد دے وہ سلو شویدہ پیغلہ شویدہ جنگ کی گیش کو کافران مطلب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو فرمائی اَأَنْتَ محمد تو محمد ویہاں صلی اللہ علیہ وسلم محمد بما فیہ نسو وینا یہ شیما دستا ہو رہے ہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آتے جدا جگہ میں شیما دستا ہو رہے ہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم استرگو کی اوخ کے راہ ایمان نہ لڑا ہے سادہ اور لپور کو ویرا دربان دیکھئے نا والا او خیر دیرے بیزے او عثمان ورکر اور وہ پورے داوالا او دین بعد کتن ما سرا پاس سکے اس سامن او اخپلے قبیلے تزد کاورا سنوما ویز اخپلے قبیلے تزم نبی علیہ السلام ثابت الخرنا زمانہ اور تو ادب پر احترام سا اخپل مقام دا نبی کریم صلی اللہ علیہ وسلم تا امات تعلیم راکھا دا کوا نن مونگا ہر سارا جماعت کی خلق مونگنا کئی خوش میں دنیا سفونا مونگا دادا کارپیٹ بازار کرو آقا وش لے دو خاص تندیو لگا سا وش لے دو آورے ہو مائی عزت مندو قدر مندو علامہ اقبال فرمائی درد دل کے واسطے پیدا کیا انسان کو درد دل کے واسطے پیدا کیا انسان کو ورنہ تاج کے لیے کچھ کم نتی قلوبیاں اللہ دوبرا عرباؤں کو تعداد سر فرشتے پیدا کری قیام کی بنائی دوبرا عرباؤں کو تعداد کے اللہ فرشتے پیدا کری جو پیدا کرے پر ابو کی دی اور سب سجدہ کی دی سب قعدہ کی دی سب رب تیلا سجد کری دی دستا او زمان دا عبادت چا پتہ نشتا او دست مسیدی کنا دے استنجام مسلمت طریقے اپڑا کنا فموز کے چودری کو دکان ٹالا کلا کچھ سلام کو سلام ٹالا کسی ہو دے زمان گموز دے ہماری زمان قدر مندو علامہ اقبال فرمائی درد دل کے واسطے پیدا کے انسان کو ورنہ تاج کے لیے کچھ کم نہ دیکھے